المحتوى المصري هاي الفترة. تعالوا. تفضل يا حبيبي، دي كوباية العصير. يسلموا يا حبيبتي. عن اذنك، عندي اتصال بسيط. الو، ايوه، معك الاستاذ يوسف. استنى يا استاذ، دي فاتورة الكهرباء. مراتك حطت لك سم في العصير؟ يا نهار اسود. وش تقول يا حبيبي؟ ولا شي حياتي. انت زمالة مو تدرين رمضان هسه اذا ارشق بجي شحن يقول لي ليش؟ انا عرفتك تريد تسمميني، بس الحمد لله وشكر انا صايم، ولا كان خليتيني اتزقلب. تريد تسمميني يا الجربة يا الزرقاء، هو لو ما انا من قلبك عبارة قرد لايلون. شنو هالامر على الخزية؟ يخرب بيتك يا بنت الحرام، انت.